أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. الموصول اسم لا يصلح أن يكون جزءا تاما من جملة إلا بصلة بعده. والصلة جملة خبرية ولا بد من عائد فيها يعود إلى الموصول. مثاله الذي في قولنا: جاء الذي أبوه قائم أو قام أبوه. والذي للمذكر واللذان واللذين لمثناه والتي للمؤنث واللتان واللتين لمثناه واللذين والأولى لجمع المذكر واللاتي واللواتي واللائي واللائي لجمع المؤنث. وما ومن وأي وأية وذو بمعنى الذي في لغة بني طيء، كقول الشاعر: فإن الماء ماء أبي وجدي، وبئر ذو حفرت وارتويت. أي الذي حفرته والذي ارتويته. والألف واللام بمعنى الذي. صلته اسم الفاعل واسم المفعول نحو: جاءني الضارب زيدا، أي الذي يضرب زيدا. وجاءني المضروب غلامه. ويجوز حذف العائد من اللفظ إن كان مفعولا. نحو: قام الذي ضربت، أي الذي ضربت. واعلم أن أيا وأية معربة إلا إذا حذف صدر صلتها، كقوله تعالى: ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا أو هو أشد. بۇ بىر پەسىلدۇر. مەۋسۇل بىر ئىسىمدۇركى، دۇرۇس بولمايدۇ شۇ ئىسىم، شۇكى بولغاي ئۇ ئىسىم، جۈزئىي تام بولغاي جۈملىدىن، مەگەر بىر سىلە بىلەن، شۇ جۈزئىيدىن كېيىنكى سىلە بىلەن. ۋە سىلە جۈملە خەبىرىيدۇر. ۋە لازىمدۇر ئائىدتىن شۇ جۈملىدىكى يانىدۇ بۇ ئائىد مەۋسۇلغا. ئول مەۋسۇلنىڭ مىسالى ئەللەزىدۇر بىزنىڭكى، جائەللەزى ئەبۇھۇ قائىمۇن ئەۋ قامە ئەبۇھۇ دېگەن سۆزىمىزدىكى. ۋەللەزى مۇزەككەر ئۈچۈندۇر. ۋەللەزانى ۋەللەزەينى ئول مۇزەككەرنىڭ تەسنىيىسى ئۈچۈندۇر. ۋەللەتى مۇئەننەس ئۈچۈندۇر. ۋەللەتانى ۋەللەتەينى ئول مۇئەننەسنىڭكى تەسنىيىسى ئۈچۈندۇر. ۋەللەزىنە ۋە ئۇلا جەمئىي مۇزەككەر ئۈچۈندۇر. ۋەللاتى ۋەللاۋاتى ۋەللائى ۋەللائى جەمئىي مۇئەننەس ئۈچۈندۇر. ۋەما ۋەمەن ۋەئەييۇن ۋەئەييەتۇن ۋەزۇ ئەللەزى مەنىسى بىلەندۇر بەنى تەي تىلىدا. شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان، فەئىننەل مائە مائۇ ئەبى ۋە جەددى ۋە بىئرى زۇ ھەفەرتۇ ۋە زۇ تاۋەيتۇ. ئەللەزى ھەفەرتۇھۇ ۋەللەزى تاۋەيتۇھۇدۇر. ۋە ئېلىف ۋە لام ئەللەزى مەنىسى بىلەندۇر. ئول ئېلىف لامنىڭ سىلىسى ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇلدۇر. جائەنى، جائەنىيە دارىبۇ زەيدەن دېگەن ئوخشىغان. يەنى ئەللەزى يەزرىبۇ زەيدەندۇر. ۋە جائەنىيەل مەزرۇبۇ غۇلامۇھۇ دېگەن ئوخشىغان. ۋە دۇرۇس بولىدۇ ئائىدنى، يەنى زېمىرنى چۈشۈرۈش لەپزىدىن، ئەگەر بولسا ئۇ زېمىر، يەنى ئائىد مەپئۇل بولسا. قامەللەزى زەرەبتۇ دېگەن ئوخشىغان. يەنى ئەللەزى زەرەبتۇھۇدۇر. ۋە بىلگىلى شۇنىكى جەزمەن ئەييەن ۋە ئەييەتەن ئىراب بېرىلگۈچىدۇر. مەگەر ئىراب بېرىلگۈچى ئەمەس، قاچانكى چۈشۈرۈلسە، شۇ ئەييۇننىڭكى سىلىسىنىڭكى سەدرىنى. ئاللا تائالانىڭ سۇممە لەنەنزىئەننە مىن كۇللى شىئەتىن أيهم أشد على الرحمن عتيا دېگەن سۆزگە ئوخشىغان. يەنى هو أشد بولىدۇ دەيدۇ. بىز ئەمدى ئىسىم مەبنى، ئىككىنچى باب، ھىدايە نەھۋىنىڭكى ئىسىم مەبنىنىڭكى ئۈستىدە دېگەن، شۇنىڭدا كېتىپ بارتۇق. ئەمدى ئەرەب ئىسىم مەبنى مانا سەككىز بولىدۇ دېگەنتى، يۇقىرىدىكى ئىككىسى، ھازىر ئىسىم مەبنىنىڭكى ئۈچىنچىسىگە كەلدۇق. مانا ئىسىم مەبنىنىڭكى ئۈچىنچىسى ئىسىم مەۋسۇلدۇر. مەۋسۇل. وصل يصل صلة، واصل مەۋسۇل. يەنى ئۇلانغۇچى دېگەن گەپ. تامام، ئۇلانغۇچى دېگەن گەپ، يەنى الذي، التي، مانا مەۋسۇل بولىدۇ ئەمدى. بۇ ئۇلانغۇچى دېيىشتىكى سەۋەب، بۇ چېتىقلىق دېگەن گەپ. ئۇ بىر نەرسىنى بىلدۈرۈشتە ئۆزى يالغۇز مۇستەقىل بىلدۈرەلمەي، يېنىدىكى كەلگەن يەنە بىر پارچە بىلەن بىرلىشىپ، ئاندىن بىر مەنىنى بىلدۈرگەندىن كېيىن، ئۇنىڭكى ھەر قانداق بىر ئىشنى بىلدۈرۈشتە يېنىدىكى نەرسىگە چېتىقلىق. مانا شۇ ئېتىبار بىلەن مەۋسۇل دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە لۇغەت مەنىسىغۇ ئۇ. ئەمدى بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى نېمە دەيدۇ ئەمدى. نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھىدىكى ئىسىم مەۋسۇل دېگەن نېمە دېسە، ئىسىم مەۋسۇل ئۇ بىر ئىسىم. يا پېئىل يا ھەرپچۇ ئەمەس. كى دۇرۇس بولمايدۇ. شۇكى بولغاي، شۇ ئىسىم كامىل، مۇكەممەل بىر پارچە بولغاي. جۈملىدىن. جۈملىدىن كامىل 100% جۈملە بىر پارچە بولۇشقا يارىماي دەيدۇ ئىسىم مەۋسۇل. مەگەر يارايدۇ، شۇ جۈزئىدىن، شۇ ئىسىم مەۋسۇلدىن كېيىن كەلگەن بىر نېمە بىلەن؟ سىلە بىلەن. ئاشۇ ئىسىم مەۋسۇلدىن كېيىن كەلگەن بىر سىلىسى بار. يەنى شۇ سىلە بىلەن بىرلىشىپ، ئاندىن كېيىن شۇ جۈملىدە كامىل، مۇكەممەل نېمە بولالايدۇ؟ بىر جۈملە، بىر پارچىچۇ بولالايدۇ. مانا مۇشۇنداق نەرسىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم مەۋسۇل دەيمىز دەيدۇ. مەسىلەن، جاء الذي أبوه قائم دېسەك، كەلدى ئانداق بىر كىشىكى، ئۇنىڭكى ئاتىسى ئۆرە تۇرغۇچىدۇر دېگەن گەپ. مانا الذي ئىسىم مەۋسۇل. مانا بۇ ئىسىم مەۋسۇل. بۇنىڭكى مۇشۇ الذي أبوه قائم دېگەن جۈملە بولدى-دە ئەمدى. الذي أبوه قائم دېگەن جۈملە بولغاندىن كېيىن، مۇشۇ جۈملىدىن بۇ ھېلىقى الذي كامىل، مۇكەممەل بىر پارچە دېگىلى بولمايدۇ. مانا جاء پېئىل، الذي أبوه قائم نېمە؟ ئۇنىڭكى سىلىسى. مانا ئانداق بولغاندىن كېيىن، بۇ الذي أبوه قائم، بۇ ئاشۇ نېمىنىڭكى مانا بۇ ئىسىم مەۋسۇل بولغان بولدى. أبوه قائم ئۇنىڭ سىلىسى بولغان بولدى. جاء دېگەن نېمە؟ الذي نىڭكى نېمە؟ پېئىلى. الذي چۇ جاء نىڭكى نېمىسى؟ پائىلى. الذي جاء نىڭ پائىلى بولغاندىن كېيىن، مۇشۇ يەردە الذي أبوه قائم بىراقلا ھەممىسى نېمە بولغان بولدى؟ بىر پائىل بولغان بولدى. بۇ بىر جۈملە. جۈملە بولغاندىن كېيىن ئاپىرىپ، ئەسلى جۈملە دېگەن ئىككى نەرسە تەركىب تاپتى ئەمدى. تەركىب تاپقان بولغاندىن كېيىن، مۇشۇ جۈملىنىڭكى ئىچىدە الذي نىڭكى ئۆزىنى كامىل، مۇكەممەل بىر نەرسىچۇ دېگىلى بولمايدۇ، بىر پارچە دېگىلى بولمايدۇ. مەسىلەن، زەيدۇن قائىم دېسەك، يەنى زەيد، يەنى كامىل، مۇكەممەل بىر نېمىتى، ئۇ بىر پارچىتى جۈملىنىڭ. قائىمۇنمۇچۇ بىر جۈملىتى، نېمە، بىر پارچىتى. ئەمما الذي قوپۇپ أبوه قائم دېگەن ئاشۇ كەلگەن، ئاشۇ ھېلىقى جۈملىنىڭكى ئىچىدىن بىر نېمە، ئۇ پارچە دېگىلى بولمايدۇ. پەقەت شۇ الذي دېگەن ئاشۇ پېئىل ئۆزىنىڭكى سىلىسى بولغان أبوه قائم بىلەن بىللە كېلىپ، ئاندىن كېيىن كامىل، مۇكەممەل نېمە بولىدۇ، نېمە بولىدۇ؟ پارچىچۇ بولالايدۇ دەيدۇ. مەسىلەن، جاء پېئىل الذي أبوه قائم جۈملە پائىل. جۈملە پائىل بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە جۈملە پائىل دېگەن گەپ. جۈملە پائىل دېگەن گەپ ئەمدى، مانا الذي أبوه، مانا بۇ ئۇنىڭكى سىلىسى بولغان بولدى. ئانداق بولغان بولغاندىن كېيىن، بۇ جۈملىنىڭكى ئاشۇ الذي يالغۇز بىر پارچىسى دېگىلى بولماي، أبوه بىلەن بىللە قوشۇلۇپ، ئاندىن كېيىن ئاشۇ الذي أبوه دېگەن زەيدنىڭكى ئورنىدا تۇرىدۇ. قائىمۇ دېگەن، يەنى قائىمنىڭ ئورنىدا تۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، گويا الذي زەيدۇن قائىمغا سېلىشتۇرساق، زەيدنىڭكى زاسىغا ئوخشايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە زەيدنىڭكى زاسىنىڭكى ئۆزىنى ياكى زەيدنىڭكى دالنىڭكى ئۆزىنى جۈملىدە كامىل، مۇكەممەل جۈملە دېگىلى بولمايدۇ. شۇنىڭدەك ئورۇندا بۇ، يەنى ئۆزى مۇستەقىل ھالەتتە ھېچقانداق بىر نەرسە ئۈچۈن بىلدۈرمەيدىغان، مانا مۇشۇنداق نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم مەۋسۇل دەيمىز دەيدۇ. سىلە ئۇ چاغدا جۈملە خەبىرىيە بولىدۇ. يەنى ئىسىم مەۋسۇل بولغاندىن كېيىن، ئىسىم مەۋسۇلدىن كېيىن بىر نېمە كېلىدۇ؟ سىلە كېلىدۇ. سىلە مۇپرەت بولمايدۇ. ئۇ جۈملە بولىدۇ ھەم خەبىرىيە بولىدۇ. ئىنشاچۇ بولمايدۇ دەيدۇ. شۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ جۈملە خەبىرىي سىلە، يەنى ئەللەزى دېگەن ئىسىم مەۋسۇل، ئەبۇھۇ قائىمۇن، ئۇنىڭ سىلىسى بولغان بولدى ئەنە. مانا جۈملە خەبىرىي بولدى ئەنە. مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا سىلە جۈملە خەبىرىي بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ جۈملىنىڭ ئىچىدە ئىسىم مەۋسۇلغا، يەنى ئەللەزىغا يانىدىغان جەزمەن بىر زىمىر بولۇشى لازىم. جائەللەزى ئەبۇھۇ قائىمۇن دېدۇق ئەنە. ئەبۇھۇ قائىمۇن ئۇنىڭ سىلىسى يا جۈملە. ئۇنىڭ سىلىسى بولغاندىن كېيىن، ئاشۇ سىلىنىڭكى ئاشۇ ئىچىدە، يەنى جۈملىنىڭ ئىچىدە ئەللەزىغا يانىدىغان ھۇ دېگەن زىمىر بارغۇ، ئاشۇ زىمىر بولمىسا قەتئىي بولمايدۇ دەيدۇ. ئۇ بولۇش نېمە؟ ئۇ ۋاجىپ. شۇڭا جائەللەزى ئەبۇ زەيدىن قائىمۇن دەپ ئۇنداق كەلمەيدۇ. ياكى جائەللەزى قامە ئەبۇھۇ دېگەندەك، مانا قامە ئەبۇھۇ دېدۇق. مانا ئەللەزى قامە ئەبۇھۇ دېگەن ئەللەزى ئىسىم مەۋسۇل، قامە ئەبۇھۇ ئۇنىڭ سىلىسى بولدى. مانا سىلە نېمە بولدى؟ ئۇ يەردە جۈملە بولدى. يەنى قامە نېمە پېئىل، ئەبۇھۇ پائىل دېگەن پېئىل پائىللار نېمە بولدى؟ ئۇ جۈملە بولدى. جۈملە بولغاندىن كېيىن، ئاشۇ جۈملىنىڭكى ئىچىدە ئەللەزى بىلەن ئەللەزى يانىدىغان، تۇتاشتۇرۇپ تۇرىدىغان بىر زىمىر بولۇشى لازىم دەيدۇ ئەمدى. خوش، ئىسىم مەۋسۇل قاۋۇ، قاۋۇ دەيدۇ. ئىسىم مەۋسۇل ئەللەزىدۇر. بۇ مۇزەككەر ئۈچۈن بولىدۇ، ۋاھىد مۇزەككەر ئۈچۈن. ئەللەزانى ۋەللەزەينى شۇ مۇزەككەرنىڭ تەسنىيىسى ئۈچۈن بولىدۇ. ئەللەزانى دېگەن رەپئىيلىك ھالەتتە، ئەللەزەينىچۇ نەسب جەرلىك ھالەتتە بولىدۇ. ئەللەتى مۇئەننەس ئۈچۈن بولىدۇ. ئەللەتانى ۋەللەتەينى مۇئەننەسنىڭكى تەسنىيىسى، رەپئىي ۋە نەسبلىك ھالەتتە، جەرلىك ھالەتتىكى تەسنىيىسى ئۈچۈن بولىدۇ. ئەمدى بۇنىڭكى جەمئىيسى، مۇزەككەرنىڭ جەمئىيسى ئەللەزىنە ۋەل ئۇلۇدۇر. مانا بۇ ئىككىسىچۇ بولىدۇ. ئاندىن كېيىن ئەللاتى ۋەللاۋاتى ۋەللائى ۋەللائى جەمئىي مۇئەننەس ئۈچۈن بولىدۇ دەيدۇ. بىز ئەمدى ئىسىم مەۋسۇلنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، يەنى كى دەپ مەنە ئېيتىمىز، كونا تەرجىمە بويىچە. مەسىلەن، كەلدى ئانداق بىر كىشى كى دەيمىز. يەنى ھازىر نېمە دەيدۇ؟ ھازىرقى ئۇيغۇر تىلىدا كەلدى، ئاتىسى قائىم بولغان كىشى كېپتۇ دېدى دەپ مەنە ئېيتىدىغان گەپ. ئاشۇ يەردە ئاتىسى ئۆرە تۇرغان ئادەم. ئاتىسى ئۆرە تۇرغان ئادەم دېگەندىكى شۇ ئادەم ئەللەزى شۇ. مۇشۇنداق مەنە ئېيتىمىز. ئەمدى يەنە ما، مەن ۋە ئەييۇن ۋە ئەييەتۇندۇر ۋە زۇدۇر. مانا زۇ بولسا ئەللەزى مەنىسى بىلەندۇر. ئىسىم مەۋسۇل ئەنە. ئاشۇ يەردە ئەللەزى بولدى، ئەللەزانى بولدى، ئەللەتى بولدى، ئەللەتانى بولدى. ئۇنىڭدىن كېيىن مۇزەككەرنىڭكى جەمئىيسى ئەللەزى ئۇلۇ بولدى. ئۇنىڭدىن كېيىن مۇئەننەسنىڭكى جەمئىيسى تۆت خىل لەپزى كەلدى. بۇلار ئىسىم مەۋسۇل. يەنە ئىسىم مەۋسۇلنىڭكى يەنە بىرى نېمە؟ ما. مامۇ ئىسىم مەۋسۇل كېلىدۇ، ئەللەزى مەنىسىدە. ئانداق بىر كىشىكى دەپ مەنە ئېيتىمىز. يەنە شۇنىڭدەك مەنمۇ يەنە ئىسىم مەۋسۇل. شۇنداقمۇ؟ مەنمۇ نېمە؟ ئۇ ئىسىم مەۋسۇل. ئانداق بىر كىشىكى دەيمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەييۇن ۋە ئەييەتۇن. بۇمۇ ئەللەزى مەنىسىدە كېلىدىغان بۇ ئىسىم مەۋسۇل. يەنە بىرسى ئاندىن كېيىن زۇ. مانا زۇمۇ ئەللەزى مەنىسى بولىدۇ بەنى تەي تىلىدا. ئەرەبلەرنىڭكى ئىچىدىكى ھەممىسى شۇ زۇنى ئىگىسى دەپ ئەسمائى سىتتە قاتارىدا قىلسا، ماۋۇ بەنى تەي قەبىلىسى قوپۇپ زۇنىڭكى ئۆزىنى ئىسىم مەۋسۇل مەنىسى قىلىدىكەن. يەنى ئانداق بىر نەرسىكى دەيدىكەن. شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. بىر شائىر زۇنى بۇ قالغان چاغدا بەنى تەي قەبىلىسىدىنكەن. شۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ شائىر بەنى تەي قەبىلىسىدىكى تىلغا ئاساسەن ئەللەزىنى ئىسىم مەۋسۇل قىلىپ شېئىر ئېيتىپ، شېئىر ئوقۇپتۇ. نېمە دەپ دېسە، فإن الماء ماء أبي وجدي وبئر ذو حفرت وذو طويت دەپتۇ. جەزمەن سۇ دادام بىلەن بوۋامنىڭ سۈيىدۇر. ۋە مېنىڭ قۇدۇقۇم بولسا ئانداق بىر نەرسىكى مەن كولىدىم ۋە ئاغزىنى ئەتتىم. ئۇ مېنىڭ قۇدۇقۇم دەپتۇ. سۇ، ئايەردە ئەمدى ئۇ سۇ بەك، بەك، ئۇ ئەرەب يېرىم ئارىلىدا ئۇ سۇ دېگەن ئۇ جان بولغاندىكىن بەك مۇھىم. شۇ چاغنىڭ ئۆزىدە قارىغان چاغدا قۇدۇقنى تالىشىپ قالغان گەپ. قۇدۇقنى تالىشىپ قالغاندىكىن سۇنى بەرگىلى بولمىغاندىكىن، نېمە سۇنى بەرمەيسەن دېسە، ما سۇ دېگەن مېنىڭ ئاتا-بوۋىلىرىمنىڭ سۈيى. ما قۇدۇقنى ئۆزەم چاپقان. ئۇنداق بولسا ھەرقايسىنىڭ ھەققى يوق ئۆزەمنىڭ دېگەن گەپتەكلا ئېيتقان بىر شېئىر ئىكەن. مۇشۇ يەردە ئەمدى وبئري ذو حفرت وطويت وذو طويت دېگەن، يەنى الذي حفرته والذي طويته دۇر. مۇشۇ يەردە ذو الذي مەنىسى بىلەن كەلگەن دەيدۇ. بۇ ئاز، يەنى بىر قەبىلىنىڭكى تىلى ئىكەن ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ ئىسىم مەۋسۇل ئېلىپ ۋە لامدۇر. يەنى ئېلىپ لاممۇ يەنە الذي مەنىسى بىلەن بولۇپ كېلىدۇ. ئۇ الذي مەنىسى بىلەن بولىدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئېلىپ لامنىڭكى سىلىسى ئىسىم پائىل ئىسىم مەپئۇل بولۇپ كېلىدۇ. ئۇ مۇتلەق ھەممە نەرسىچۇ بولمايدۇ. ئۇنىڭكى سىلىسى يا ئىسىم پائىل ئىسىم مەپئۇل كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئېلىپ لام ئىسىم مەۋسۇلچۇ بولىدۇ. ئۇ ئىسىم پائىل ئىسىم مەپئۇل ئۇنىڭ سىلىسى بولىدىغان گەپ. مانا جاءني الضارب زيدا. مەنىسى نېمە دەيمىز؟ كەلدى ماڭا ئاندا بىر كىشىكى ئۇرغۇچى ئىدى، ئۇ كىشى زەيدنى دەيمىز. يەنى كەلدى ماڭا زەيدنى ئۇرغان ئادەم دېگەن گەپ. يەنى الذي يضرب زيدا. يەنى ئاندا بىر كىشى ئۇردى ئۇ زەيدنى. يەنى كەلدى ماڭا ئاندا بىر كىشىكى ئۇرۇلغۇچى ئىدى، ئۇنىڭكى نېمىسى؟ غۇلامى. يەنى غۇلامى ئۇرۇلغان كىشى كەلدى دېگەن گەپ. مۇشۇ يەردە الضارب، المضروب دىكى ئېلىپ لام الذي مەنىسى ئېيتىمىز. مۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ۋە دۇرۇس بولىدۇ. ئەمدى خوش. ئەمدى ئىسىم مەۋسۇل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىسىم مەۋسۇلنىڭكى سىلىسى نېمە بولغان بولدى؟ جۈملە خەبەرىيە بولغان بولدى. جۈملە خەبەرىيە بولغاندىن كېيىن جۈملە خەبەرىيەنىڭكى ئىچىدە ئاشۇ ئىسىم مەۋسۇلغا يانىدىغان بىر زىمىر بولغان بولدى. بۇ زىمىر داۋاملىق بولۇشى كېرەكمۇ دېسە، ئەسلى بولۇشى كېرەك. لېكىن دۇرۇس بولىدۇ. لەپزىدىن يانغۇچى بولغان زىمىرنى، ئىسىم مەۋسۇلغا يانىدىغان بىر زىمىرنى چۈشۈرۈش، ئەگەر بولسا شۇ ئىسىم، شۇ ئائىت زىمىر مەپئۇل بولۇپ قالسا. ئائىت زىمىرنىڭكى ئۆزى مەپئۇل بولۇپ كەپتۇ. مەپئۇل بولۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە ئىسىم مەۋسۇلغا يانىدىغان، شۇ ئىسىم مەۋسۇلنىڭكى سىلىسى بولغان، ئاشۇ جۈملىنىڭكى ئىچىدىكى ئاشۇ مەپئۇل بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىمىرنى لەپزىيدە چۈشۈرۈۋاتساقچۇ بولىدۇ، لەپزىيدە دېيىلمىسىمۇ بولىدۇ دەيدۇ. يەنى نېمە دەپ؟ قام الذي ضربت. تۇردۇم مەن ئاندا، تۇردى ئاندا بىر كىشىگە ئۇردۇم دەپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ الذي ضربته دېگەن گەپ. يەنى بۇ يەردە الذي ئىسىم مەۋسۇل، ضربت نېمە؟ ئۇنىڭ سىلىسى. ضربت پېئىل پائىل بولغاندىكى جۈملە بولدى. جۈملە بولغاندىكى ئەسلى قائىدە بويىچە جۈملە بولغان ۋاقىتتىكى ئۆزىدە مانا ئىسىم مەۋسۇل بولغان الذي گە يانىدىغان ھۇ، ضربته دەپ زىمىر بولۇشى كېرەك. لېكىن بۇ ھۇ ضربت نىڭ نېمىسى بولغان بولدى؟ مەپئۇلى. مەپئۇل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەپئۇل دېگەن ناھايىتى كەڭرى بىر نەرسە بولغاندىكىن، شۇ ئۇنىڭدا ئۇ ئىسىم مەۋسۇلغا يانىدىغان زىمىرنى چۈشۈرۈۋاتساق نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما لەپزىي چۈشكەن بىلەن مەنىدە نېمە قىلمايدۇ؟ چۈشمەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئىسىم مەۋسۇلنى ئەنە بىر قانچە دېدۇق ئەمدى. يەتتە، سەككىزتەك بار. شۇنىڭ ئىچىدە ئەييۇن، ئەييەتۇنمۇ بار. ئەييۇن، ئەييەتۇن بولغاندىن كېيىن ئىسىم مەۋسۇل دېگەندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ؟ ئىسىم مەبنى دېگەن گەپ بولىدۇ. ئىشتە مانا مۇشۇنىڭ ھەممىسى ئىسىم مەبنى. يۇقىرىدا بىر ئامىل كەلسە، ئۇ ئامىلنىڭكى ھېسابى بىلەن ئۇ ھەرگىز نېمە قىلمايدۇ، ئېرابى، يەنى ئۇنىڭكى ھەرىكىتى ئۆزگەرمەيدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەييۇن بىلەن ئەييەتۇن بۇ ھېلىقى ئىسىم مەبنى بولۇشنىڭكى شەرتى بار. ئۇ شەرتى مانا تۆۋەنكىدىن ئىبارەت. بىلگىل شۇنىكى، جەزمەن ئەييۇن ۋە ئەييەتۇن مۇئرەبتۇر. ئۇ ئىسىم مۇئرەب دەيدۇ. ھازىر بىز يۇقىرىدا ئۇ ئىسىم مەبنى دەپ ئىسىم مەۋسۇلنىڭ قاتارىغا كىرگۈزۈپ قويساقمۇ، لېكىن ئۇ يۇقىرىدىكى ئامىلنىڭكى مۇقتەزاسى بويىچە ئېراب بېرىلىدىغان نېمە ئۇ؟ ئىسىم. لېكىن مەبنى بولۇشتا بىر شەرت بار. قانداق؟ لېكىن مۇئرەب بولمايدۇ. قاچانكى چۈشۈرۈلسە، شۇ ھەر بىرىنىڭكى سىلىسىنىڭكى بېشىنى. يەنى ئۇ ھەر بىرىنىڭكى بىر سىلىسى بار. شۇ سىلىسىدە، ئاشۇ سىلىنىڭكى بېشىغا كېلىدىغان بىر نەرسە بار. شۇ نەرسە چۈشۈپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئىسىم مەۋسۇلنىڭكى ئىچىدىكى بولغان بۇ ئەييۇن بىلەن ئەييەتۇن ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ مەبنىي بولىدۇ. بولمىسا نېمە بولمايدۇ؟ مەبنىي بولماي نېمە بولىدۇ؟ مۇئرەبچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشىغان. ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا دەپتۇ ئاللا تائالا. ئاندىن كېيىن تارتىمىز بىز ھەر پىرقىدىن ئۇلارنىڭكى قايسى قاتتىقراقتۇر راھمان تائالاغا ئاسىي بولۇش جەھەتتە. ئاسىي بولۇش جەھەتتە راھمان تائالاغا كىم بەك قاتتىق ئاسىي بولغان؟ ئاسىي بولغاندىن كېيىن ھەر بىر پىرقىنىڭكى، ھەر بىر جامائەتنىڭكى ئىچىدىن ئاللاغا بەك ئاسىي بولغان كىشىنى تارتىپ ئەچىقىپ، سەن مۇشۇنداق قىلغانمىتىڭ دەپ ئۇنى شۇ ئايرىم مۇشۇنداق سورايمىز دەپتۇ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە. مانا مۇشۇنىڭكى ئايەتنىڭ ئىچىدە ئەييۇھۇم دەپ بار. شۇ ئەييۇ دېگەن نېمە؟ ئىسىم مەۋسۇل. ئەمدى بۇ ئەييۇھۇم ئىسىم مەۋسۇل بولغاندىن كېيىن ئەشەددۇ ئەلەر راھمانى دېگەن ئۇنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ سىلىسى بولغان بولىدۇ. سىلىسى بولغاندىن كېيىن مانا بۇ سىلىنىڭكى باش تەرىپىدە ھۇۋە بارتى. يەنى سىلە بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەييۇنغا يانىدىغان بىر نېمە بار؟ بىر زىمىر بار. ئىسىم مەۋسۇل، يەنى سىلىسىنىڭكى ئىچىدە ئىسىم مەۋسۇل يانىدىغان زىمىر بولۇشى كېرەك دېگەنتۇق. مانا شۇ ئەشەددۇ ئەلەر راھمان ئىتىيەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسىم مەۋسۇل بولغان ئەييۇننىڭكى سىلىسى بولدى. ئەمما ئەشەددۇ ئەلەر راھمان ئىتىيەننىڭكى ئىچىدە ئەييۇنغا يانىدىغان نېمە يوق ئۇ يەردە؟ زىمىر يوق. زىمىر يوق بولغاندىن كېيىن ئۇنىڭكى بېشىغا كېلىدۇ ئۇ زىمىر. ئانداق بولغاندىن كېيىن بۇ زىمىر ئۇ يەردە نېمە قىلىپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. ھۇم نېمە؟ ئەشەددۇ. ھۇۋە ئەشەددۇ دېگەن گەپ. يەنى ھەر بىر پىرقىدىن ئۇلارنىڭكى قايسى، ئۇ قايسى قاتتىقراقتۇر راھمان تائالاغا ئاسىي بولۇش جەھەتتە دەپتۇ. مۇشۇ ئادەمدە ھۇۋە ئەشەددۇ ئەلەر راھمان دېگەن، ھۇۋە دېگەن گەپ بولدى، ئەشەددۇ ئەلەر راھمان نېمە بولدى؟ سىلە بولدى. سىلىنىڭكى بېشىدا مانا ھۇۋە دېگەن نېمىچۇ چىقتى، سەدر شۇ. ھۇۋە دېگەن زىمىر بارتى، ئەييۇنغا يانىدىغان. بۇ نېمە قىلىپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. شۇڭا چۈشۈپ كەتكەندىن كېيىن ئەييۇن بۇ يەردە نېمە بولدى؟ بۇ يەردە ئىسىم مۇئرەب، نېمە ئىسىم مەبنىچۇ بولدى دەيدۇ. ئەمما بۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىم مەۋسۇلنىڭكى بېشىغا، مانا ئەييۇنغا، سىلىنىڭكى بېشىدا ئەييۇنغا يانىدىغان زىمىر بولۇپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەبنىي بولماي، يۇقىرىقى ئاشۇ ئامىلنىڭكى مۇقتىزاسى بويىچە نېمە بولىدۇ؟ ئۇ ئېرابچۇ بېرىلىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.